ہلو عصمت خان۔ بابا جوڑے ڈڈے برابر ٹھیک ٹھاک۔ من گو تو حالا بدے بارے گاڑی بارڈر چہ در ات انا۔ ابا تنیگی در نیتکاں۔ من گو کوشش کاں گاڑی ءَ را دکاں پچکہ گاڑی ءِ گراک باز نشتہ ہمدا۔ سوبگینے منا پون پہ پونے۔ بس ٹھیک ہے، درکے منا رابطہ بکاں چو وڈا۔ ہاں، بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ لیکن نسوار سک تیزاں۔ چو کوئٹہ والا نسواری نہیں۔ او ظریف جان، بابو جان۔ خان صاحب، ترا موسم ءَ گپتہ مرچی۔ موسم منا گپتہ، وعلیکم السلام۔ چونے وشے خان صاحب، برابر ہے، طبیعت وشے، برابر ہے۔ برابر ہے، ٹھیک ٹھاک۔ شما حالا بدے، شما چی ورے، کوپے ورے، سچا ورے، سچا ورے، چے ورے شما؟ ما ورتا، ما بازار بیتے خان صاحب انی، بابو تو ورے۔ آپ وارے خان صاحب۔ آپ کارے بیار۔ اچھا، بابو تنی کے بازار نہیں کو پیدا۔ بیٹا رجب خان، بابا آپا بزور بیا۔ ہاں، بس جلدی کن، ہاں۔ مہمان نشتگن، شما حالا بدے، شما چی کاروبار کنگا ہے مرچا؟ کاروبار نہیں، خان صاحب، مرچا گاڑی گران ہے، شما گاڑی کار گاڑی گران کنے۔ گاڑی ہمان گو چا بارڈر گران ہے۔ واللہ کہ گاڑی آنگو، بارڈر آں گاڑی کائیں آنگو سک گران ہے۔ او، میں کرا کہتے ٹرانزٹ لوٹا، ٹرانزٹ حالا بدے، مرچا گران ہے بارڈر ٹرانزٹ گاڑی۔ سک گران ہے، ٹرانزٹ 16.5، 17 ہمان گو بارڈر نہ لگتا۔ خان صاحب، تی چکے؟ اے منی چک رجب خان ہے۔ خان صاحب، شما پٹا مشوک چیا زیادہ کنے؟ میں نشہ مشوک ہے، مشوک تاجر ہے نشہ ہے۔ تاجر ہے؟ ہاں۔ ہاں بھائی۔ شما بھائی، ظریف بھائی، شما حالا بدے، شما بارڈر چطور ہیں؟ بارڈر شر ہیں، خان صاحب۔ مارا شکر میکر گوازینگی، سامان مامان، پسلیا مسلیا گوازینگی۔ یعنی یک خانی او چالیا مالیا گوازے، یک کی گرگ بھی، یک کی شوت۔ ہاں، ہاں۔ شما ادا سسٹم ٹھائین ہے۔ میں بارڈر پٹن خان صاحب کمو خطرہ ہے تو کہ تو ادا چالیا مالیا مگوازین۔ بابا۔ رات ترا ایک گوازینی۔ بابا، بابو جان، شما وتا دیمے مردم ٹائٹ کنے، اما بابو نہ مردم یاس شر مردم ٹائٹ بابو ترا۔ بابا، من گوشگا، میں دیمے مردم شما ہے۔ مارا کمیشن چیزی بدے، ما تو ٹائیں نے۔ شما کمیشن نہ، شما را ما کروڑپتی بنائیں نا، شما من کے کاروبار بکنے۔ دو شیشے، دو شیشے۔ ارے چچو گاڑی چالی اتی آئی گی انگو زنا۔ گاڑی باز آئی گی، گاڑی کنٹینر سک باز آئی گی۔ اچھا۔ پچہ کہ منا شریں دیمے مردم لوٹی۔ بیٹا کلے تو ادا چیئر ستگے تو برو لوگا مہمان اتکگا کافے مافے بنائیں بیا۔ برو بیٹا برو۔ او علی بخش کے پیدا کے بیا بابا بیا دیمترا کنز بیا بابا۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ جوڑے، وشے، برابر ہے، ٹھیک ٹھاک ہے۔ برابر ہے۔ تو عالم بدے۔ ما گاڑی چر ما نہ گاڑی چار خان صاحب کا۔ اچھا تو برو گاڑی ماڑی بسر تو سوبگنے ٹیلیفون پر ٹیلیفون نہ ما ادا مردمی کر رہا چابی، چابی ہمیں دے۔ اچھا چابی اشاں۔ برو گاڑی بچار پسند کن۔ ایگزیو لوٹے، ایگزیو ہستے۔ چابی واللہ درو ادا کوٹے کسگاں در نہ۔ او پٹا چچو چابیاں تے کسگے؟ چابی درو گاڑی نی چابیاں۔ یا بابا، برو۔ واللہ کہ تو ایکسل انجن پکا تو بچار، ماشاءاللہ پورو راجی گڑیال۔ واہ یار، ہاں۔ گاڑی نوکو پانچ سو بلے گاڑی گران کنے تو سر۔ گاڑی ہما کو بارڈر گرانی بابا۔ گاڑی پٹک نہ بے۔ خان صاحب، شی قیمت باز کتا؟ شی قیمت 12.5۔ گاڑی ماشاءاللہ خان صاحب تی نوک ہاں۔ ایگزیو لوٹے، ایگزیو ہستے۔ یہ گاڑی کمو ٹپ پان زیادہ چیا؟ اے بیٹا، اوزا درو کنٹینر کہاں گاڑی، گاڑی درو کیبن جدا، باڈی الگ، اے درو کنٹینر سے کہاں؟ اچھا۔ شما ادا نندے ٹپ چارے گاڑیانی، گاڑیانی ٹپ مچارے، خان صاحب گاڑیانی۔ ادا مرچا چاراں، ادا چو آ وڑا شما اودا زیرے 50 50 گاڑی، آ یو وڑا نہ زیراں، ادا یک گاڑی بھی چاراں تے، باز چیرا پترے چاری تے۔ ادا شما نشتگے، اے وڑیں چانکر چارے، اے وڑیں چانکر گاڑی کھے چارے۔ ترا تو بچار آپ چنڈگا ہیں۔ ہاں بابا، البت گاڑی چطور ہیں؟ گاڑی صحیح ہے، اشی آواز چاراں۔ ہاں، اشی آواز بچار، پیک اپ لوٹے، پیک اپ شیستے۔ زر مار مچی منی الا۔ زر اللہ شکر ہے، زر مچی۔ اے اسٹرنگ گیئر چون ہے؟ اے اسٹرنگ گیئر ترا 25 لاکھ۔ واہ، کو پٹانا گاڑی آئے گی، گاڑی ہمیشہ ہے؟ ہاں، نہیں، آ گاڑی پیدا کی نوکی سلور کلر ہے۔ اچھا۔ یہ انی زت خان صاحب۔ کاربوریٹر کا نا؟ ہاں، کاربوریٹر۔ خان صاحب، آ ملا جانی پیدا کی، تو لوٹ آئی تھا؟ جے ملا جان، او ملا جانی پیدا کی۔ السلام علیکم۔ ملا جان، ٹھیک، برابر، ٹھیک ٹھاک، خیریت؟ الان بدے شما گارے مرچاں۔ ہاں یار، گار کاروبار نیست نا۔ کاروبار رو ڈون، کاروبار بارڈر ہے کہ بارڈر شما دستا ہے، پرچہ کہ شما بارڈر کاروبار بکنے۔ بارڈر۔ نی بارڈر پچ بی خان صاحب۔ آؤ بارڈر میں، بچا میں علاقہ کاروبار، بارڈر کاروبار ہے۔ خان صاحب، اشی چالیا برگی ہے، شو منا مدد کنے کو کمو۔ میں انشاءاللہ کمیشن ممیشن مرا دا۔ ہاں۔ خان صاحب، ہاں۔ یہ گاڑیا بچا کو، گاڑیا وہ زیراں، یہ پک اپا زیراں، یہ گاڑیا زیراں۔ شرے ریٹ بکنے۔ اچھا، یہ پک اپا را مطلب 25 لاکھ۔ 25 لاکھ، ہاں؟ 25 لاکھ۔ آ سلور کے ابرے عبدالواحد حال مدے، ما ماشین گاڑی چاریں۔ ہاں، پک اپ چچو کتا۔ اچھا، خان صاحب، یہ گاڑی قیمت باز کتا؟ یہ گاڑی قیمت 14 لاکھ۔ تو بچا کو یہ گاڑی ملا زیری، وہ آ دوئیں گاڑیاں من زیراں۔ اچھا، تئی شما سئے گاڑی روتے۔ اچھا، شما زیرے یہ گاڑی مشورہ۔ چچو گاڑی کار زو، یکی ملا زو۔ چچو چابی کسی شی وڑے۔ شی ہم گند کپو شی کنی چست کنی چی شی۔ ہاں، دا کائیں مشو کلوزری ماشین زیری رو بندنی شی، شی 2 کروڑ گیر۔ ہاں، وا کنگلے مارا کجی زار۔ پٹن کرو۔ تو باور کنے ملا جان، ما پنجگور ء گاڑی منا گونا، 13 و نیم ہمودا لوٹتے من ندا گاڑی۔ بس مرا خان صاحب، تو یہ گاڑیا بچا گوں، یہ گاڑیا زیراں، آ دوئیں گاڑیاں زیراں۔ یہ گاڑیا تئی تو آخری گپا چچکا دے۔ بچا گوں خان صاحب، علی بخش بچا۔ ہاں۔ آخری گپ بابا، شما مردم دیما اٹھتے گے، بابا یہ گاڑی ما چا دلبندن کشتا، اتکگا پنجگورا۔ پنجگورا جو مردماں گاڑی لوٹتا، منی 13 و نیم ہمودا لوٹتے گئے۔ ہاں۔ پرچہ کہ شما میں پرانا مردم ہے، کاروبار والا مردم ہے۔ شما 13 و نیم شما گاڑی۔ خان صاحب، کم انگا بچا گوں۔ 13 و نیم ملا جان کدار کم نہ بے۔ خان صاحب، ما تی گراک ہیں، تی گاڑیاں زیرو کے، 13 تی گاڑیاں زیرے، او 11 لکھ تی ایکسا زیرے، او اشیا تی 20 لکھ زیرے۔ سئے گاڑی سودا ہیں۔ اچھا، 13 لکھ شما اشیا زیرے؟ آؤ۔ 13 بزی علی بخش تی کوانے مردم ہرچ گاڑی کے ہمیں گاڑی زیرے۔ تو گاڑی ہم کارے ما زیرے۔ جمع کا لوگت کے ضرورت ہیں۔ جو بزی میں شما داتا مولا بخش کا میں گاڑی داتا، پس کہ مولا بخش میں زیرے کے مردم ہے، کوانے مردم ہے۔ خان صاحب تی باز باز مہربانی۔ انی تو یہ سئے چار گاڑی زرتا 50 60 لکھ کلدار ایشانی زر کیش ہیں، زر کیش ایر کنے تو لوگا تے کاری کار تے کاروبار۔ ہاں، جو برابر ہے بابا۔ تو مزید گاڑی کارے انگا تے میں گاڑی زیرگی ہیں۔ پدا خان صاحب مطلب چالیا مالیا ورگی ہے نا۔ یہ گڑا مائے کارے نا۔ ہاں۔ پدا چالیا برگ واسطہ ملا جانے علی بخش۔ گاڑی کاروبار نہیں۔ یہ گاڑی بدے یکی، یہ گاڑی علی بخش زیرے۔ خدا نا قسم، یہ گاڑی 25 لکھ کا وہ زکتا۔ 25 لاکھ مکا تو ایشی بیٹا گوں۔ جو شما، ما یک شرط دیا ہوتی گاڑی آرا۔ ہاں۔ شما میں چلے ملے گوازینے۔ آیا تو چٹت گے۔ آ شما سارا ذمہ داری آیا تو طریقہ۔ چٹت گے آؤ۔ تو صحیح من صحیح۔ ہاں، بس خان صاحب، برابر ہے۔ منا کلوزر بھی لازم انگو۔ مشا کلوزر پیدا کا، منی 100 پیدا کا، سنگاپوری پیدا کا۔ تئی درائیں گاڑیاں بابا ما کشیں، تئی کاراں ما کنیں، تئی چالیاں ما کشیں۔ گڑا چابی ترا گون ہے نا؟ آؤ۔ گڑا سائیں گاڑیاں نا کش برو۔ بس صحیح ہر گاڑی۔ ذرے دے بدے۔ بس صحیح ہے، صحیح۔ صحیح گاڑی میں حساب آیا۔ آیا خیر میں گراکے انگا پٹ۔ بابو بیا دا کمو۔ خان صاحب، گڑا ما گاڑی چار گئے۔ شما چی الوت کنے بیا گاڑیاں نا بیچارے مشورہ کنے، مشورہ کنے۔ ہاں۔ تو علی بس بیا، ایک دو یا بچار۔ 5 لکھ جمع کو، مرچی پدا بزرگاں پدا باندا گڑا بارڈر رندا میں دستا۔ گڑا باندا جمع کا نا۔ باندا ماشی وڑی۔ باندا نا۔ باندا بس کار۔ پولیس گاڑی سرا دیں۔ باندا بس مشورے مچی شپا پلین ٹائم نا۔ آؤ خان صاحب۔ ہلو۔ بس گاڑی بدے مردم، گاڑی بدے، زر کیش مردمانی۔ بس ما گاڑی داتگاں، گاڑی دگہ مردم ما ندیاں مولا بس اتکا۔ ما انی گاڑی نزیر، ما ہما سلور گاڑی آئے گے، ما ہما گاڑی زیرے۔ ہاں، جو شما ہما ٹرانزٹ نا، ما ہمیں میں شما عبدالواحد سر، شما سر ما فوٹو را داتگاں، ہمیشہ گاڑی آؤ۔ ہاں، بس ٹھیک ہے۔ شر۔ اللہ، اللہ بس۔ تو میں آ گاڑی زرتگاں، ایتی گاڑی چابیاں، ہاں۔ او گرا کی در کپی ما اشیا ہوں تیگا بعد ہاں، بس انشاءاللہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ بلے ترا گوشاں۔ جی۔ جو منی اودا شش 100 پیدا کے تو 100 گراک پر۔ 100 گراک استے من گوادر سائیڈ بازیں گراک استے 100۔ ہاں، ہاں۔ ہاں۔ اے 100 نا تو کجے 100 منا پریشان کتا۔ پدا دیم ہے دے۔ اے زرانی گپا بجنے، البت زر تی کیش ہے نا شمے نا۔ بس۔ بینک زر سسٹم نہ کن۔ نہ، زر کیش ہے۔ زر کیش ہے برابر۔ نقد بھی زیرو، 5000 ہی بھی زیر۔ بس صحیح ہے، تو بس تو بیا۔ او نا، بینک سسٹم پدا بینک کارٹی زر کیش بھی زیر شتر ہیں، او بس نا۔ ٹھیک ہے، خان صاحب، برابر ہے۔ زر کیش کا لوگا ایک شتر بینک والا مچ زر کاٹ گیا۔ ہاں۔ ہاں۔ بس برابر ہے، زر میں لوگ لوگا ایک لوگ میں وہ بینک ہے۔ بینک ہے۔ زر چادرہ کا۔ ہاں، گاڑی زرتا یہ زر نہیں تو مال سرا۔ ہاں۔ اچھا، یہ چچکا؟ 1 لکھ روپیہ۔ 1 لکھ۔ اچھا، 1 لکھ روپیہ ہے، ہاں۔ بس برابر ہے، مرجان برابر ہے۔ بس ٹھیک ہے۔ کوٹ کیسگا کا بٹن گوات بارتے۔ شما بلند، شما بلند۔ بس مہربانی۔ بلند مولا جان۔ خان صاحب، اشی زرنا جمع کنیں۔ اچھا، اچھا، چوٹ کن چا۔ ہاں، بیٹے خالیا۔ ہاں، منگو اودا گھر سالا بند کنگو، گھر سالا۔ ہاں، خان صاحب، مارا اجازت کا۔ ہاں، بس ٹھیک ہے، ملجان وشے۔ اللہ حافظ، ہاں۔ اوکے۔ وشے، ما زرا کاراں انشاءاللہ۔ ہاں، زرا بیارے، پرچا کہ شما زر گار نہ بانا۔ وشے خان صاحب۔ جان، وشے، دیکھے کارے چیزی۔ انشاءاللہ۔ پدا ما تو اوار انشاءاللہ، ہاؤ۔ ٹائم نہیں پدا۔ شر، ما گڑا پدا ما کلوزر مٹ جانے، باندا ما بیائیں۔ ہاں، بس ٹھیک ہے، کلوزر، 100، سنگاپوری۔ ما ترا بارے پیش دار نہیں، اودا لوگاں باندا کائیں۔ ہاں، بس ٹھیک ہے۔ باندا ما ترا زیری بارے ہمودا نا۔ ہاں، بس ٹھیک ہے، گاڑی کہتے ہیں۔ ملا جان، علی بخش زرا کدی دے ہاں؟ اے تقریباً باندا صبح ما باندا صبح۔ ما پدا بیگا کائیں انشاءاللہ۔ گڑا تقریباً 12 بجے ٹائم، 1 بجے ٹائم کائیں ما۔ ہاں، بس ٹھیک ہے بیٹا، برابر ہے۔ صحیح، صحیح، خان صاحب۔ مہربانی خان صاحب۔ سلور نہ پیدور نہ۔ ہلو حشمت خانا۔ ہاں بیٹا، جوڑے ڈڈے برابر ٹک ٹاک۔ ہاں، مگو جو اے گاڑی ما بہا کتا نا، زرا نا ما جنگا، زرا نا بگر، ہاں۔ ہاں، بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ زرا نا بگر، پرچا کہ مارا گاڑی زیرگی دیما بیٹا نا۔ ہاں، بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ مہراج مری دے یوٹیوب چینل سبسکرائب بکنے، نوکیں فلم او ویلوگانی واسطہ کنٹینیو بگندے۔